Herzlich willkommen zu einem neuen deutsch-persischen Gottesdienst. Mein Name ist Raymond Mattis, einer der fünf Leiter der Rheinkirche Düsseldorf. Bei der Übersetzung wieder Rahab, auch aus der Rheinkirche Düsseldorf. خیلی خوش اومدین به موعظه جدید دیگه از موعظه‌های آلمانی به فارسی. ایشون ریمون ماتیس هستند، یکی از رهبران کلیسای راینکیرشه و امروز به عنوان مترجم دوباره من در خدمتتون هستم که عضو همین کلیسا هستم. Auch wieder dabei heute nachher und auch am Ende der Predigt Niloufar mit zwei Liedern. و امروز یه نفر دیگه هم همراه ما هست که نیلوفر جان هستن که برای ما دوتا ترانه پرستشی دارن، یکی در ابتدای موعظه و یکی در انتها. Wir bleiben heute für bei dem Thema die Macht der Worte. ما هنوز در باره موعظه قدرت کلمات صحبت می‌کنیم و روی اون هستیم. Das ist schon die vierte der und letzte der Predigten zu diesem Thema. Az in mozi ke ma baraye moze intekhab karde budim in bakhsh 4-um va akharin bakhshesh ast. Aber bevor wir ganz einsteigen in den Gottesdienst, wollen wir noch beten und ich bitte dich, Rahab, dass du mit uns betest. Amma qabl az in ke shuru konim be moezamun va varede marasam parasteshimun beshim, ishun az man darkhast mikonan ke dua konam qabl az moeze. بله پدر، تو رو شکر میکنیم برای امروز و این فرصتی که دوباره به ما دادی تا از کلام تو بیاموزیم. خداوند قلب هامون و گوش هامون رو باز کن تا بتونیم کلام تو رو به بهترین نحو دریافت بکنیم و اون رو در زندگی هامون عملی بکنیم. در نام قدوست طلب کردم و میدونم که دریافت میکنیم، چرا که تو خداوند عمل کننده. آمین. آمین. Um richtig anzukommen und uns in Gottes Gegenwart zu befinden, singen wir jetzt ein Lied zusammen und Niloufar wird uns anleiten. برای اینکه درست حسابی خودمون رو توی این مراسم پرستشی پیدا بکنیم و بتونیم از اون دریافت‌های خوبی داشته باشیم، در ابتدا با نیلوفر شروع می‌کنیم و یک آهنگ پرستشی می‌خونیم. Oh,
Danke, Niloufar. Merci, Niloufar jan. Die Macht der Worte. قدرت کلمات. Wir haben vor 4 Wochen über das Thema gesprochen, dass Worte die Welt positiv verändern können. ما 4 هفته قبل شروع کردیم صحبت کردن در مورد قدرت کلمات که کلمات میتونن دنیا رو در جهت مثبت تغییر بدن. In der zweiten Predigt vor 3 Wochen haben wir dann auch gelernt und festgestellt, dass Worte aber auch töten können. توی دومین بخش موعظه ما در مورد این صحبت کردیم که کلمات میتونن اسلحه کشنده هم باشن. Vor 2 Wochen, also vor 1 Woche, haben wir dann darüber gesprochen, wie wir unsere Zunge zähmen können. یک هفته قبل ما یاد گرفتیم که چجوری میتونیم زبانمون رو اهلی کنیم به عنوان سومین بخش از موعظه. Wie können wir dafür sorgen, dass was aus unserem Mund kommt, nicht zerstörerisch ist, sondern eher aufbauend? در مورد این صحبت کردیم که چطور میتونیم مراقب زبانمون باشیم تا چیزی رو بیان نکنیم که از بین برنده باشه، خراب کننده باشه، بلکه چیزی رو بتونه بنا بکنه. Falls du noch nicht alle 3 dieser Predigten geschaut hast, lade ich dich herzlich ein, es nachzuholen. اگر که هنوز فرصت نکردی این 3 بخش موعظه ما رو نگاه بکنی، با کمال میل دعوتت میکنم که هنوز زمان داری و بری و نگاه کنی. Heute wenden wir uns einem Spezialthema zu in Zusammenhang mit der Macht der Worte. امروز ما میخواییم یه بخش تخصصی تر و یه بخش تخصصی تری رو در مورد قدرت کلمات بیان بکنیم و در موردش صحبت بکنیم. Viele Worte, die wir sprechen, besonders wenn wir in einer Gruppe sind oder auch nur zu zweit, auch sind Ratschläge. خیلی از کلماتی که ما به کار میبریم و یا حتی وقتی در گروهی هستیم و در جمعی هستیم به کار میبریم در واقع اونا پند و اندرز هستن. Ist es dir schon mal aufgefallen, dass fast immer, wenn du in einer Gruppe die Offenheit hast, um ein Problem von dir zu offenbaren, darüber zu sprechen, dass du fast automatisch mit ganz vielen Vorschlägen bombardiert wirst. تا حالا برات پیش اومده و برات جالب بوده وقتی که تو در یک گروهی بودی و این فرصت رو داشتی که صراحتا در مورد مشکل و مسئله‌ای که داری صحبت بکنی و یک دفعه متوجه شدی که یک سیل عظیمی از پند و اندرز به سمت تو توسط دیگران اومده که در واقع میتونیم بگیم که تو بمباران شدی از این مسئله. Du erzählst zum Beispiel, dass du seit einiger Zeit Probleme hast mit Rückenschmerzen oder sonstigen Gelenkschmerzen. مثلا شاید برات اتفاق افتاده باشه که تو در مورد این صحبت کردی که چند وقت مثلا 1 هفته میشه که تو کمر درد شدید داری و یا یک همچین دردهای دیگه ای رو در بدنت. Und sofort meinen einige, wenigstens eine Person, dir die allerbeste Salbe, den super Orthopäden, die großartigste Gymnastikübung oder gar ein Wunderheilen empfehlen zu müssen. بعد ممکنه که حداقل 1 نفر از اون کسی که توی اون جمع هستن شروع کنه به تو توضیح دادن و بگه که بهترین پمادی که تو میتونی به کار ببری چیه، بهت ارتوپد خیلی خوبی رو معرفی بکنه یا حرکات ژیمناستیکی رو به تو یاد بده که بتونی انجام بدی و از این قبیل توصیه ها. Und das ohne dich vorher zu fragen, ob du gern Tipps haben möchtest. و قبل از این که اصلا بخواد از تو بپرسه که آیا تو نیاز به کمک کردن داری یا نه. In Wirklichkeit hast du gar nicht nach Lösungsvorschläge gefragt. در واقعیت تو اصلا دنبال یه پیشنهادی برای حل اون مسئله نبودی و از کسی سوال نپرسیدی. In Wirklichkeit wolltest du gar keine Ratschläge.
در واقع تو اصلا نمیخواستی که کسی بهت پیشنهادی بده یا اینکه بهت پند اندرزی بده. Was du wolltest ist nicht so allein zu sein mit deinen Schmerzen. چیزی که تو میخواستی فقط این بود که با اون دردی که داری احساس تنهایی و در واقع بیگسی نکنی. Du wolltest einfach etwas Mitgefühl, etwas Empathie bekommen. تو در واقع یه جور همدردی رو از دیگران میخواستی که اونا یه همدردی باهات بکنن. Du wolltest einfach, dass Menschen, andere Menschen dich ein Stück begleiten. تو میخواستی که فقط با این کار دیگران یه کوچولو با تو همراهی و همدردی بکنن. Oder du hättest gern gehabt, dass andere Menschen mit dir beten. Ja, hatte in Mail ro dashti in arzu ro dashti ke digaran dar morde in dardet barat dua bokanan. Aber was du bekommen hast, sind Ratschläge, viele Ratschläge. Amma chizi ke to daryaft kardi dar vaghe kolli pand o andarz o nasihat bude. Und dabei hast du gerade erlebt, dass das Sprichwort, das deutsche Sprichwort, Ratschläge sind auch Schläge, sehr oft wirklich stimmt. و بعد تو توی چنین شرایطی این رو تجربه میکنی که همون جوری که آلمانی‌ها یه ضرب المثل دارن، من میتونم تقریبا به فارسی اینجوری براتون بگم که پند و اندرز ها میتونن زخم زبون هم باشن، یعنی ضربات سختی به ما وارد کنن به جایی که درست بکنن مسئله ای رو. Wenn du als Mutter oder Vater in einer Gruppe von Schwierigkeiten mit den Kindern erzählst, kannst du sicher sein, dass du ganz viele Ratschläge bekommst. اگر که تو به عنوان پدر و یا مادر توی یک گروه در مورد مسئله فرزندت صحبت بکنی که چه مشکلی داره، مطمئنن تو بسیار زیاد پند و اندرز دریافت میکنی از دیگران. Oder wenn du sagst, du willst ein Auto kaufen. Oh, was für Ratschläge bekommst du alle da. یا اینکه مثلا تو میخوای یه ماشین بخری، بعد یهو میبینی که چقدر پیشنهاد و پند و اندر سمتت میاد. Oder wenn du gerade einen Hund oder ein anderes Tier gekauft hast und du hast noch Probleme damit. Da bekommst du auch viele Ratschläge. و یا حتی اگر که تو صاحب یه سگ هستی و کلی مسئله و مشکل داری، اونجاست که کلی پند و اندرز میاد برات که چی کار بکنی و چه جوری رفتار بکنی. Und das ist nicht neu. این اصلا جدید نیست. Auch schon in der Bibel erleben wir, dass Menschen mit Ratschlägen bombardiert werden. ما حتی توی کتاب مقدس هم یه جاهایی رو داریم، یه آیه هایی رو داریم که آدم ها به وسیله پند و اندرز بمبارون میشن. Habt ihr schon mal das Buch Hiob gelesen, Ayub? آیا شما قبلا کتاب ایوب رو خوندین؟ Dieser arme Ayub hat ganz viele Ratschläge bekommen, ohne dass er danach gefragt hat. این ایوب بیچاره یه عزیز خیلی پند و اندرزای زیادی رو دریافت که قبل اینکه از کسی سوال پرسیده باشه. Dieses ganze Buch Hiobs ist wie so eine Art großes Gleichnis. کتاب ایوب مثل یه تمثیل خیلی بزرگ میمونه. Und jetzt wird uns die Rahab ein bisschen aus diesem Buch erzählen und was es mit Ratschlägen in diesem Buch auf sich hat. من الان براتون خیلی کوتاه توضیح میدم که توی این کتاب چی نوشته شده و چه جور پند و اندرزهایی توی اون اومده. ایوب یه مرد خیلی با خدا، خداشناس و بسیار ثروتمند بود که یه روز شیطان از خداوند درخواست میکنه و اجازه میخواد تا اون رو تست بکنه. توی این تستی که ایوب قرار میگیره، اون نه فقط خانوادش رو بلکه ثروتش رو و در انتها حتی سلامتیش رو هم از دست میده و وقتی که ایوب توی اوج فلاکت و بدبختی به سر میبرده، خانومش برمیگرده و یه نصیحتی بهش میکنه که ما آیه مرتبطش رو توی کتاب مقدس اینجوری داریم.
ایوب در میان خاکستر نشست و با یک تکه سفال بدن خود را می‌خارید. زنش به او گفت: تو هنوز هم نسبت به خدا وفادار هستی؟ خدا را لعنت کن و بمیر. وقتی که ایوب این نصیحت رو، این اندرز رو از خانومش دریافت میکنه، در جواب اینجوری میگه: تو همچون یک زن ابله حرف میزنی. آیا تو میخواهی که ما چیزهای خوب خدا را قبول کنیم و چیزهای بد را نپذیریم؟ با همه این مصیبت‌ها که بر سر ایوب آمد، او بر ضد خدا چیزی نگفت. بعد از اینکه این ماجرا تموم میشه و این اتفاق با خانومش میگذریم، به جایی میرسیم که ایوب سه تا از دوستاش رو ملاقات میکنه، در واقع به دیدارش میان، چون شنیده بودن که ایوب چه وضعیتی داره. اونا خیلی از دیدن ایوب ناراحت میشن. وقتی سه نفر از دوستان ایوب به نامهای ایلفاز تیمانی، بلد شوهی و سوفر نعماتی آگاه شدند که چه بلاهایی بر سر ایوب آمده است، تصمیم گرفتند که با هم برای تسلی و عیادت نزد او بروند. اونا برای اینکه ایوب رو بتونن تسلی بدن و باش همدردی بکنن، در ابتدا چیزی نگفتند و کنار ایوب نشستند و در سکوت کامل به سر بردند. وقتی آنها ایوب را از دور دیدند، او را نشناختند. بعد با صدای بلند گریستند، لباس خود را دریدند و بر سر خود خاک پاشیدند. آنها 7 شبانه روز در کنار او بر زمین نشستند و هیچ کدام با او حرفی نزدند، زیرا دیدند که درد او بسیار شدید است. شما شاید این ضرب المثل آلمانی رو شنیده باشین که میگه Reden ist Silber, Schweigen ist Gold. به معنی فارسی میتونیم اینجوری بگیم که حرف زدن خوبه، ولی معنی لغویش این میشه که حرف زدن خوبه اما سکوت کردن خیلی بهتره. و اون سه تا دوستش در واقع اینجوری شروع کردن که در ابتدا هیچی نگفتن، باهاش همدردی کردن و کنارش نشستن، چیزی نگفتن، اما کم کم صبرشون تموم میشه و میخوان که با ایوب در مورد مسئله‌ای که براش پیش اومده صحبت بکنن و برمیگردن و به ایوب میگن که: ایوب، اگر با تو چند کلمه حرف بزنیم آزرده نمیشوی؟ ما دیگر نمیتوانیم سکوت کنیم. و بعد از اینکه این اتفاق میفته، نه فقط یه دوستش، بلکه اون دوتا هم، چون اونا سه نفر بودن، بعد اون دوتا هم میان و شروع به صحبت میکنن، یه پند و اندرزی رو به ایوب میدن و یه جورایی بهش میگن که بشین فکر کن ببین چرا این اتفاق برای تو افتاده. به خاطر اینکه کسی که دوچار این اتفاق میشه مطمئنن یه گناهی کرده، خوب فکر کن ببین کجا گناه کردی که خداوند اینجور داره تو رو مجازات میکنه، و بشین و برای اون دعا کن و از کاری که کردی توبه کن. فکر کن آیا هرگز دیده ای که شخص بیگناهی هلاک شود و یا مرد درست کاری از بین برود؟ این آیه ای هست که ما توی ایوب 4:7 میخونیم. میدونید کتاب ایوب خیلی کتاب در واقع قطوری هست و بیشتر این کتاب هم مربوط میشه به تمام این پند و اندرزایی که دوستای ایوب دادن، اینقدر زیادی که 42 تا باب شده. و در آخر ما میبینیم که خداوند همه این حرفها رو کنار هم میذاره، انباشته میکنه و به اون میگه که: من از تو و دو دوستت خشمگین هستم، زیرا شما مانند بندم ایوب درباره من درست حرف نزدید. Was für eine Geschichte, diese Geschichte von Ayub. چه جور داستانیه این داستانی که در مورد ایوبه. Wie gut hatten die drei Freunde angefangen. Sie haben 7 Tage einfach ohne etwas zu sagen neben
Ayub gesessen. چقدر خوب این سه تا دوست ایوب شروع کردند و هفت روز کنار ایوب نشستند و هیچ حرفی نزدند. Ich bin sicher, das hat ihm unglaublich gut getan. من کاملا مطمئنم که این کاری که اونا کردن خیلی روی ایوب تاثیرگذار بود. Er war nicht allein mit seinem Schmerz. اون تنها نبود با دردی که داشت. So etwas haben Margret und ich auch erlebt, als im Juli 1993 plötzlich die Polizei an unserer Tür klingelte. یه همچین داستانی رو من و مارگاریت هم تجربه کردیم توی سال 1993 اون زمانی که پلیس اومد و در خونه ما رو زد. Und die Polizei kündigte an, dass unser Sohn lebensbedrohlich verunglückt war. یه همچین تجربه رو ریموند و مارگاریت عزیز هم داشتن زمانی که پلیس اومد در خونهشون رو زد و بهشون اعلام کرد که پسرشون یه اتفاق خیلی وحشتناکی براش افتاده، در واقع یه اتفاقی که بین اون دیگه بین مرگ و زندگی داشت دست و پنجه نرم میکرد. Das war eine ganz schreckliche Nachricht. خیلی خبر وحشتناکی بود. Und wir waren am Boden. در حدی بود که واقعا ما میگیم جونشون به لبشون رسیده بود دیگه تموم کرده بودن از ناراحتی. Kaum eine Stunde später war eine Freundin aus der Gemeinde da. تقریبا یک ساعت بعدش یکی از دوستای کلیسا اومدن پیششون. Und sie ist dann eine ganze Zeit bei uns geblieben und hat praktisch nichts gesagt. و اون تمام زمان رو کنارشون نشست و واقعا هیچ حرفی نزد. Sie teilte einfach unseren Schmerz und unsere Angst, unseren Sohn zu verlieren. اون در واقع یه بخشی از اون درد و رنج و اذیتی رو که در مورد داستان پسرشون که براشون اتفاق افتاده بود رو داشت از روی اینا برمی‌داشت و خودش حمل می‌کرد. Das tat unglaublich gut. خیلی کار خوبی بود. Aber wie ihr gesehen habt, nach einer Weile konnten die drei Freunde leider nicht mehr stille bleiben und sie haben angefangen, Ratschlag über Ratschlag zu geben. اما همونطور که من براتون توضیح دادم دیدین که این سه تا دوست ایوب نتونستن و طاقت نیاوردن و بعد از هفت روز که سکوت کرده بودن شروع کردن پشت سر همدیگه به ایوب پند و اندرز دادن. Und Ayub hat sich immer wieder verteidigt und gesagt, das stimmt gar nicht, was sie ihm da sagen. و ایوب هر دفعه بابت حرفایی رو که میشنید بهشون میگفت که قبولشون نمیکرد و بهشون میگفت که اینا حرفای درستی نیستن و نباید این حرفا رو بزنید. Und wie Rahab gerade auch noch gelesen hat, am Ende im Vers 7 vom Kapitel 42 war auch Gott wütend über all diese Ratschläge. و همون جوری که من آیه آخر رو براتون خوندم، خداوند هم از این پند و اندرزها عصبانی شده بود. Er sagt, was ihr da gesagt habt über mich, stimmt gar nicht. خداوند برگشت و به دوستای ایوب گفت اون چیزی که شما در مورد من توضیح دادین اصلا چیز درستی نبوده. Und das ist was Gott geärgert hat, dass sie mit einem falschen Bild von ihm argumentiert hatten. و اون چیزی که خداوند رو اینقدر عصبانی کرده بود این بود که اونها در واقع تصویر نادرستی رو از خداوند به ایوب نشون داده بودن. Sie waren viel zu sicher zu wissen, wie Gott ist und was er sagen würde. اونا کاملا مطمئن بودن و کاملا اینجوری خودشون نشون میدادن که آگاهی کامل دارن به اینکه خدا چطوری هست، خدا کی هست و چجوری باید اون رو به ایوب نشون بدن. Und deswegen waren am Ende ihre Ratschläge wirklich ganz falsch. به خاطر همین در آخر تمام پند و اندرزایی رو که داده بودن همشون واقعا اشتباه بودن. Genauso entstehen viele schlechte Ratschläge. دقیقاً خیلی از پند و اندرزها
همین جوری هستن و شامل همچه قضیه میشن. Man meint über ein Gebiet oder über etwas genau Bescheid zu wissen, obwohl es gar nicht stimmt. آدم فکر میکنه که در مورد خیلی از مسائل آگاهی داره و میدونه در موردش اطلاع داره با وجودی که اصلاً اینطور نیست. Man gibt Ratschläge über Gesundheitsfragen, über Ernährungsfragen, über Finanzen, über richtiges Benehmen und auch über wie man als Christ leben sollte, ohne ein umfassendes Wissen über diese Gebiete zu haben. آدم ها شروع میکنن در مورد خیلی از مسائل مثل مسائل مالی، مثل مسائل در مورد تغذیه، مسائل سلامتی و حتی مسائل مسیحیت شروع به پند و اندرز دادن به دیگران میکنن در حالی که هیچ گونه اطلاعات دقیق و تخصصی و دانایی درستی در مورد اون قضیه ندارن. Und wenn wir ein eine Weile nachdenken würden, würden wir merken, dass wir gar nicht so sicher sind, dass was wir ratschlagen, wirklich stimmt. و اگه ما یک کمی تعامل بکنیم، فکر بکنیم، میبینیم که اون کسایی که دارن اینا رو، این پند و اندرزا رو میدن، خیلی هم آگاهی کاملی ندارن و این پند و اندرزا، پند و اندرزای درستی نمیتونن باشن. Aber warum lieben wir es so sehr, anderen Ratschläge zu geben? Aber warum lieben wir es so sehr, dass wir anderen Ratschläge geben? Wenn ich einem anderen einen Ratschlag gebe, dann erhebe ich mich zu seinem Lehrer. وقتی که ما شروع میکنیم و به دیگران پند و اندرز میدیم، مشاوره میدیم، در واقع داریم خودمون رو در مقابل اون آدم بزرگتر جلوه میدیم و شروع میکنیم اون رو ارشاد دادن. Und das tut meinem ego gut. و بعد اینجوریه که حس خیلی خوبی به من میده. Immer wenn jemand Ratschläge gibt, muss man sich fragen, ist das wirklich aus Liebe oder Zuneigung? Oder will sich der Ratgebende einfach erhöhen und besser fühlen? وقتی که یه نفر شروع به پند و اندرز دادن و مشاوره دادن میکنه، آدم باید ببینه که آیا این پند و اندرز از سر عشق و محبت و علاقه هست یا نه، میخواد فقط خودش رو بزرگتر جلوه بده. In vielen Ratschlägen ist die Botschaft drin, du machst etwas falsch. Ich sag dir, was das Richtige ist. توی خیلی از این مشاوره ها، پند و اندرز ها در واقع کلامی نهفته است که اینجوری میشه عنوانش کرد که اون چیزی که تو داری انجام میدی در واقع اشتباهه و من بهت میگم که کار درست چیه. In anderen Worten, wenn ich so Ratschläge gebe, dann richte ich die andere Person. توی خیلی از موارد دیگه وقتی که من شروع به پیشنهاد دادن، پند و اندرز دادن میکنم، در واقع دارم اون طرف مقابل رو داوری میکنم و بهش حکم میدم، میگم چی کار کنه واسش. Und was hat Jesus einmal zum Richten gesagt? Richtet nicht und ihr werdet nicht gerichtet werden in Lukas 6:37. و مسیح در مورد داوری کردن و قضاوت کردن دیگران چی گفته؟ ما اون رو توی لوقا 6:37 می‌خونیم که درباره دیگران قضاوت نکنید تا خود مورد قضاوت قرار نگیرید. محکوم نکنید تا محکوم نشوید. دیگران را ببخشید تا بخشیده شوید. Kommen wir aber noch mal zurück zur Geschichte Hiobs. دوباره برمیگردیم به داستان ایوب. Was lernen wir daraus? چه چیزی رو ما میتونیم از اون یاد بگیریم؟ Zuerst lernen wir, dass wir ganz lange überlegen sollten, bevor wir anfangen, einen Ratschlag zu geben. در ابتدا ما یاد میگیریم که قبل از این که دیگران رو پند و اندرز بدیم، کاملا و عمیقا در مورد اون مسئله فکر بکنیم. Und zweitens, wir sollten nie Ratschläge geben, wenn wir nicht darum gebeten wurden. دومین مورد اینه که ما شروع نکنیم به پند و اندرز دادن کسی قبل از اینکه اون از ما درخواست نکرده باشه. Vielleicht kann man sagen,
interessiert dich, was ich in deiner Situation machen würde. شاید اینجوری بهش بگیم که شاید برای تو جالب باشه اگر من جای تو بودم من چه کار میکردم. Und vielleicht auch, wenn wir jetzt in der Position vom Ayub sind, müssen wir nicht unbedingt diese Ratschläge annehmen. و یا حتی اگر که ما در به جای ایوب باشیم می بایستی که همون کاری که ایوب کرد کلا این پند و اندرز ها رو قبول نکنیم و اصلا نشنویمشون. Wenn du ungefragte Ratschläge bekommst, kannst du wie Hiob einfach lange zuhören und dann vergessen. اگر که تو در چنین شرایطی قرار گرفتی و بدون اینکه از دیگران سوال پرسیده باشی پند و اندرزی رو دریافت کردی میتونی مثل ایوب کاملا بهش گوش بدی و بعد اونو فراموش کنی. Aber wenn die Ratschläge dich nerven oder dich langweilen, dann ist es besser ehrlich zu sein und danken und sagen, ich wünsche jetzt keine Ratschläge, das jetzt nicht. اما اگر که اون پند و نصیحت ها واقعا تو رو عصبی کرد و حوصلت رو سر برد و ناراحت شدی میتونی بدون اینکه تعارفی داشته باشی بهشون بگی حرفشون رو قطع کنی و بهشون بگی که من الان نیاز به پند و اندرز ندارم و ممنونم. Ja, Ratschläge sind oft auch Schläge. بله درسته. دقیقاً پند و اندرز ها میتونن زخم زبون ها و حرف های زخم زننده ای باشن. Aber das soll nicht heißen, dass wir nie Ratschläge geben sollen oder nie Ratschläge empfangen sollen. اما این به این معنی نیست که ما از دیگران درخواست نکنیم تا پندی یا اندرزی رو به ما بدن و یا اینکه بخوایم از اونا از پند و اندرز اونا استفاده بکنیم. Wir können viel gewinnen, wenn wir andere erfahrene Menschen, die uns lieben, nach Rat fragen. ما میتونیم توی زندگیمون خیلی موفق باشیم و جلو بیافتیم وقتی که از تجارب دیگران استفاده میکنیم و از پند و نصیحت هاشون توی زندگیمون در واقع در جهت مثبت به کار میبریم و جلو میریم. Es bleibt dann unsere Freiheit und unsere Verantwortung, diese Ratschläge zu nutzen oder nicht. ما آزادی کامل ما در واقع هم آزادی داریم و هم مسئولیتش رو میتونیم بر عهده بگیریم که آیا این پند و اندرز ها رو قبول بکنیم انجامشون بدیم و یا اینکه این کار رو نکنیم. یا wir wären ganz schön dumm, nie um Rat zu bitten und auf die Weisheit und die Kenntnisse anderer zu verzichten. ما میتونیم خیلی نادون باشیم و یا اینکه به اندازه کافی زیرک نباشیم که بخوایم پند و اندرزهای دیگران رو بپذیریم به کار بگیریم و یا اینکه کلا اونا رو نادیده بگیریم. Die Bibel sagt allerdings ganz klar, dass wir gut aufpassen sollten, wen wir um Rat bitten. توی کتاب مقدس گفته شده که ما میتونیم خیلی دقیق و واضح هم گفته شده که ما باید مواظب باشیم که با چه کسی به چه کسی طلب پند و اندرز میکنیم و از چه کسی اون رو دریافت میکنیم. Rahab, lies uns mal die zwei ersten Verse des Psalm 1. از من درخواست میکنن که مزامیر 1 و 2 رو براتون بخونم. خوشا به حال کسی که در مشورت شریران گام نزند و در راه گناهکاران نایستد و در محفل تمسخرگران ننشیند، بلکه رغبتش در شریعت خداوند باشد و شبان روز در شریعت او تأمل کند. Was sagt uns Gott da? خداوند اینجا چی به ما میگه؟ Folge nicht dem Rat von Menschen, die nicht von der Liebe Gottes motiviert, angetrieben sind. از کسانی که عشق و محبت خداوند در درون اونها نیست لطفاً پیروی نکن و پند و اندرز هاشون رو نپذیر. Folge nicht dem Rat von Menschen, die es nicht wirklich gut mit dir meinen, sondern es lieber, sich lieber selbst profilieren wollen.
لطفاً پیروی نکن از پند و اندرزهای کسایی که خیلی خوب در مورد تو فکر نمی‌کنن، بلکه می‌خوان یه جورایی خودشون رو بهتر جلوه بدن. Folge nicht dem Rat der Besserwisser, die immer alles besser wissen. اصلاً از کسایی پیروی نکن که به قول ما میگیم دونای عالمن و فکر می‌کنن که همه چی رو می‌دونن. Folge dagegen dem Rat der vom Heiligen Geist inspiriert ist. لطفاً پند و اندرزهایی رو بپذیر که از روح القدس میاد و آشکارا به تو نشون داده شده. Im Neuen Testament wird meistens für Heiliger Geist das griechische Wort Paraklet, Parakletos benutzt. توی عهد قدیم برای کلمه روح القدس از کلمه پاراکلت استفاده شده. Dieses Wort Paraklet hat eine breite Bedeutung. این کلمه معناهای خیلی زیادی داره. Ihr kennt sicherlich einige dieser Bedeutungen. شاید شما چند تا از این معانی رو بدونید. Der Heilige Geist ist Tröster. روح القدس تسلا دهنده است. Helfer. کمک کننده است. Anwalt. وکیل مدافع ماست. Beistand. Unterstützer. حفاظت کننده است. Fürsprecher. Er spricht für dich. و به جای تو میتونه صحبت بکنه. Aber auch Ratgeber. در واقع به جای تو میتونه صحبت کنه، شفاعت دهنده باشه و همچنین مشاور خوبی باشه. Dass ein Geist der Ratgeber sein würde, kommen wird. Das hatte schon Jesaja angekündigt in seinem Kapitel 11, Vers 2. اونجایی که روح القدس میتونه مشاور خیلی خوبی باشه، ما توی اشعیا 11, 2 میتونیم بخونیم. Wie steht das auf Persisch? از من میخوان که اونو بخونم. روح خداوند بر او قرار خواهد یافت، روح حکمت و فهم، روح مشورت و قوت، روح معرفت و ترس خداوند. In ihm wird ruhen der Geist des Herrn. In ihm, da ist von Jesus die Rede. بر اون روح خداوند قرار خواهد گرفت. In ihm wird ruhen der Geist des Rates. روی اون روح حکمت و فهم قرار خواهد گرفت. Da haben wir schon diese eine Bedeutung vom Heiliger Geist. و ما اینجا یه چند تا معنی در واقع برای روح قدوس داریم. Was bleibt also jetzt noch zu sagen? الان دیگه چی میمونه برای گفتن؟ Es ist selbstverständlich, dass der beste Rat vom Heiligen Geist kommt. و مطمئنن و اساساً بهترین مشاوره و پند و اندرز از روح القدس خواهد بود. Suche ständig den Rat des Heiligen Geistes. Es ist dein Job. تلاش بکن و پیدا بکن اون پند و اندرزی رو که روح القدس برای تو داره. این کار توه. Und er, der Heilige Geist, weiß über alles Bescheid. و روح القدس از همه چی خبر داره. Er hat den Durchblick. اون دید کاملی روی همه چی داره. Und ganz wichtig, er weiß viel besser als du selbst, was gut, was das Beste für dich ist. و یه چیز خیلی مهم اینه که روح القدس میدونه چی از همه بیشتر برای تو خوبه، حتی بیشتر از اون چیزی که خودت فکر میکنی که بهتره و خوبه. اون از تو آگاهی بیشتری داره. Ich höre jetzt schon einige sagen, ja, wie fragt man denn den Heiligen Geist? الان من دارم میشنوم که یه سریاتون دارین میگین که خب اوکی چجوری روح القدس رو ما بشنویم. Liebe Leute, am 26. Mai hatte ich schon die Antwort gegeben. دوستای عزیزم، من توی 26 مای جوابتون رو دادم. Da hatte ich eine Predigt gehalten zum Thema, wie redet Gott zu mir? اونجا من در مورد یه مسئله موعظه کردم که خداوند چگونه با من صحبت میکنه. Diese Predigt
könnt ihr immer noch hören auf dem YouTube-Kanal der Rheinkirche. شما این موزه رو میتونید هر وقت که دوست داشتید توی کانال راینکیرشه ببینید. Oder auch auf der Webseite. توی کانال یوتیوب و یا اینکه روی وبسایت کلیسا. Nochmal Psalm 1. Glücklich ist, wer Freude hat am Gesetz des Herrn und darüber nachdenkt Tag und Nacht. دوباره برمیگردیم به مزامیر 1، یه خلاصه از مزامیر 1 و 2. خوشا به حال کسی که رغبتش در شریعت خداوند باشد و شبان روز در شریعت او تأمل کند. In anderen Worten, glücklich ist, wer sich täglich mit dem Wort Gottes ernährt. اگه بخوایم به یه صورت دیگه این آیه رو بیان بکنیم، میگیم که خوشا به حال کسی که هر روز خودش رو در روح القدس بیشتر و بیشتر عمیق میکنه. Darüber bekommst du schon ganz viel Rat vom Heiligen Geist. بعد اون موقع است که تو خیلی مشاوره و پند و اندرز رو از روح القدس دریافت میکنی. Glücklich ist, wer Freude hat am Gesetz des Herrn. Ich wünsche dir ganz viel von diesem Glück. خوشا به حال کسی که در شریعت خداوند بمونه. من بسیار آرزوهای خوبی در این حال برای تو میکنم. آمین. Lass uns jetzt noch zusammen ein weiteres Lied zusammen mit Nilufar singen. بذارین آهنگ بعدی رو دوباره با نیلوفر با هم دیگه بخونیم. Mit diesem Lied wollen wir Gott groß machen, ihm sagen, dass wir ihn lieben, ihm sagen, dass wir gern bei ihm sind. توی این ترانه پرستشی ما با هم دیگه میخونیم و خداوند رو جلال میدیم و به اون میگیم که چقدر دوستش داریم و چقدر با اون یکی هست. Yeah.
Danke, Niloufar. Merci, Niloufar Jan. Jetzt wollen wir noch zusammen den Segen Gottes empfangen. الان ما با هم دیگه شروع به برکت دادن میکنیم. Der Herr segne dich mit ganz viel Weisheit. خداوند تو رو برکت بده با دانایی کامل. Weisheit, die der Heilige Geist dir gibt. دانایی که در روح القدس وجود داره و به تو میده. Weisheit, um Worte zu sagen, die aufbauen und Worte zu vermeiden, die zerstören. دانایی که به تو کمک میکنه تا کلمات سازنده ای رو به کار ببری و از گفتن کلمات خراب کننده و آسیب زننده برحذر باشی. Der Friede des Herrn sei über dich in dieser ganzen kommenden Woche. آرامش خداوند در تمام این هفته ای که در پیش رو داری با تو باشی. Er bewahre dich und er beschütze dich. خداوند حواسش به تو باشه و تو رو محافظت میکنه. آمین. آمین. Schön, dass du heute wieder dabei warst. خیلی خوب بود که تو باز هم امروز با ما بودی. Nächste Woche wollen wir über das Thema Dankbarkeit sprechen. هفته دیگه در مورد موضوع شکرگزاری صحبت خواهیم کرد. خدا حافظ. خدا نگهدار.